السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناتي. نتمنى ان شاء الله تكونوا بصحة جيدة. اليوم ان شاء الله غندير معكم واحد الوصفة ايطالية كيقولوا ليها بالعربية كوزاميا، وبالايطالية كيقولوا لها الباستيشيو جو كخوا باستيشيو. نتمنى ان شاء الله تعجبكم الوصفة اللي غندير بها اليوم كوزاميا. Bonjour à tous, aujourd'hui on va faire une recette vraiment très bonne. J'espère que vous allez aimer. C'est ce qu'on appelle la pasticcio, je crois. J'espère que je prononce bien la recette. Et donc c'est une recette italienne avec des frites. On peut la faire avec ce qu'on veut, blanc de poulet, avec du jambon, avec de la viande hachée. On passe tout de suite aux ingrédients. باش غنصاوبوا هاد الكوزاميا البنات، عندي هنايا صدر ديال الدجاج مقطعته شرائح، وعندي لي فريت اللي ديجا وجدتهم انا مصاوبين، عندي وجدتهم باش نربح الوقت. غادي نحتاج للتوابل ديال الدجاج، عندي هنايا التتبيله ديال الدجاج ديال الشاورما، عندي بودره ديال الثوم، سكينجبير، عندي الكركم، الفلفل الاسود، الملح، وعندي واحد شويه ديال العصير الحامض. Donc j'ai besoin pour cette recette du blanc de poulet, du sel, du poivre. J'ai ici une épice spéciale shawarma, de l'ail en poudre, du gingembre, jus de citron et du curcuma. Et j'ai besoin des frites déjà que j'ai déjà fait préparer pour gagner du temps. J'ai besoin هنايا عندي البنات la mozzarella يعني مفرومه، وعندي لي مونتال تا هو مفروم. Donc j'ai ici de la mozzarella râpée et ici de la les montales. Et donc après je vais avoir besoin pour la béchamel, je vous dirai les ingrédients. اول شيء البنات ان شاء الله غادي نتبل هاد اللحم وغادي نخليه يرتاح. دونك غادي ندير له شويه ديال الكركم. Donc je vais faire une marinade pour ma viande. Je mets mes épices spéciales shawarma. عندي هنايا سكينجبير. Donc j'ai mis le curcuma, le gingembre. Ici je mets la poudre d'ail. عندي هنايا البودرة ديال اللوز، البودرة ديال الثوم، والفلفل الأسود. Donc je mets du poivre. Je ne sais pas si j'ai mis du sel, je me rappelle plus. Je crois pas. Donc je mets du sel, وندير الملح، وغادي ندير هذيك شويه د العصير الحامض. غادي نخلي اللحم ديالي في هاد التتبيله هذه واحد نص ساعه ولا ساعه، ولا قد ما خليتوه احسن. البنات غادي نصاوبوا لا بيشاميل ديالتنا. عندي هنايا 2 معالق 50 غرام ديال الزبده، تقريبا 2 معالق. دونك غادي نديرو الزبده ديالنا. Donc je vais préparer ma béchamel et je vais la laisser, donc je vais fondre mon beurre et après je remettrai 2 cuillères à soupe de farine. غادي ندوب الزبده ديالي البنات، وغادي ندير 2 معالق ديال الطحين في الزبده. الزبده ديالتنا دابت، غادي نديرو دوك 2 معالق ديال الطحين. Donc je rajoute mes 2 cuillères de farine. كنخليو الطحين ديالنا البنات يطيب شويه، عاد كنزيدو الحليب، كنديرو معاه فيها مهيله باش ما يتحرق ليناش الطحين. ضروري هاد المرحله تخليو الطحين مع الزبده. دابا كنزيدو الحليب ديالنا. في الاول غنزيدو شويه حتى كنخلطو باش ما كيديرولناش دوك الحبيبات. Donc je rajoute le lait petit à petit pour ne pas avoir les grumeaux. Et après نزيدو الحليب ديالنا. Donc هنا عندي نصف لتر.
غادي نملح لا بيشاميل ديالتي. غادي ندير شويه الفلفل الاسود، دونك جي سالي بوافري، وغادي ندير شويه ديال الكوزه et je mets un petit peu de noix de muscade. وغادي نخليها حتى كتعقد ليا لا بيشاميل ديالتي. Je vais les faire cuire ma béchamel jusqu'à épaississement. البنات دابا غادي نصوتي داك الصدر ديال الدجاج. Donc je vais faire sauter mon blanc de poulet. دونك البنات غادي ندوزو للمونتاج ديال الكوزاميه ديالنا. دونك عندنا الفريك ديالنا، الدجاج، لا بيشاميل و لي فروماج. دونك on va passer au montage. Donc j'ai des ramequins comme ça, donc que je vais mettre au four. Donc كنديرو في هاد لي رامكان دهنتهم بالزبده البنات. غنديرو الفريت هو الاول. Qu'est-ce qu'il y a? Dépêche-toi. On va dire que j'ai trouvé, j'ai trouvé à 15 € en très bon état sur le. Tu l'as acheté? Non, pas encore. Bah vas-y. 15 €, HTP Light, c'est celui qui te vend. Attends, je lui demande juste si c'est dans celui-là qui peut filmer la Switch pour être quasi. Ah oui, c'est sûr, hein. Pour être 100% sûr, mais normalement c'est lui. Mais c'est ça, je fais une enregistrement. Tu vois, il faut jamais se précipiter. دونك البنات كنديرو بيشاميل اللي بغيت، ابخي كنديرو الدجاج ديالنا. دابا كندير لا موتزاريلا ديالتي مفرومه على اللحم. Donc je mets la mozzarella sur mon poulet. Vous pouvez mettre le fromage sandwich إلا بغيتو البنات إلا بغيتو. كنفضل الموتزاريلا انا كتعطيه واحد. دابا كنعاودو واحد لاكوش ديال لا بيشاميل. لا بيشاميل ثقيله مازال غادي تذوب مع الحراره. ودابا البنات غادي نديرو اخر كوش ديال الفرماج محكوك. Donc je vais mettre mon fromage râpé. Donc mon four il est chauffé à 180 degrés. Donc je vais les mettre jusqu'à ce qu'ils sont gratinés. غادي نخليهم في الفران ديالي شاعل الفوق والتحت البنات حتى كيتحمروا ليا من الفوق. غادي نزيد شويه الفرماج في هذه ونعاودو نرجعو باش نشوفوا كيفاش كيجيو هاد لوكازاميه ديالنا. البنات الوصفه ديالتنا اليوم كتجي هكذايا وصفه انا متاكده كلشي كيبغيها. نتمنى ان شاء الله تكون عجبتكم الطريقه، وفي انتظار وصفه قادمه ان شاء الله. نقول لكم الى اللقاء. Donc notre recette italienne pasticcio est finie. Donc je vais essayer parce que c'est chaud. Voilà.
Donc j'espère que vous avez aimé la recette et en attendant une autre recette sur ma chaîne, je vous dis à la prochaine. Bon appétit.